السلام عليڪم. وعليڪم السلام ادا ڪهڙا حال آهن خوش آهيو؟ ٺيڪ ٺاڪ دڪان آ؟ آهي ته دڪان ادا. هم. ڇا گهرجي؟ پٽاٽا آهن؟ پٽاٽا. پٽاٽا يار اڳتي ملندو. اڇا. چانور ڏيو چانور. چانور آهن؟ چانور نه آهن باقي سڀ ڪجهه آ. ٻڌ توتلا ڏي ڀلا. توتلا يار ختم ٿي ويا باقي هي ڏسو ٿا جيڪا شيء گهرجي توهان کي وٺي سگهو ٿا. سڃو ٽرڙا. جئي ٿو چوين ڇڙو حوال ڪٽيندو ٿي. ها ڇا بابا؟ نه نه پاڪستان آزاد ٿي ويو نه. هي گهڻي جو آ؟ بابا هي منهنجي لاء آ مان ويٺو هوندو آ وجهڻو هڻندو ويٺو هوندو آ. ها. اڇا ڀلا هي ڇو رکيا اٿئي؟ او هو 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 او بابا هي رکو نه يار هي رکو. هي گهڻي جي آ؟ بابا هي دڪان جي لاء آ ڪانٽو آ توهان کي ڇا گهرجي توهان. آهي ڇا پوء دڪان ۾ آهي ته ڪجهه ڪونهي هي جهنڊا. دڪان جيڪا دڪان جي شيء هجي اها اوهان کي کڻي ڏيان. بار بار وجهڻو کڻو ٿا هي منهنجو ڪانٽو کڻو ٿا ها هي وٺندو. هي ڇا آهي پائوڊر آ. او هو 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 ابا هي کائڻ جي شيء آ پائوڊر آ ها. اڇا مان پتاري پائوڊر نه آهي. ها پتاري پائوڊر نه آهي. نه هي پتاري نه آهي بابا هي کير آ کائڻ وارو ٻارن جو يار تنگ ڇو ٿا ڪيو هلو هتون. ٻڌ هي ڀلا ڪيئن آ. هو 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 يار هي دڪاندار آ ڇا آهي. هي مٿي جي سور جي آ. ها يار هي بستري آهي نه. هي ڊائڪلوفينڪ آ. ڀلا ٻهراڙي کان آيا آهيو ٿاري تئون لٿا آهيو. سامان وٺڻ آيا آهيون نه سڃاڻ آهي ته ڪجهه ڪونه دڪان ۾. اوهان کي. يار اسان سودو وٺڻ آيا آهيون ڏي اسان کي نه. پئسا ڏيو. پئسا کوڙ. بابا پهرين پئسا ڪڍيو پئسا. پئسن جو هاڻي پئسن جو اٿئي. ڪيئن ڦرندي آ. هي، تون مون کي پئسا ڏي، مان توکي ڦرائي ڏيکاريان ٿو، تو وٺي وڃ. هي جهنڊا هاڻي ڇو رکيا آهن؟ تاريخ ڇا آهي؟ اڄ 17 تاريخ آ. 14 آگسٽ پاڪستان ته آزاد ٿي ويو، هي ته ايڪسپائر ٿي ويا نه. گهڻي هي ته ايڪسپائر آهن. هي ايڪسپائر آهن. ايڪسپائر ناهن ٿيندا ڀاء، هي ٻار وٺندا آهن. توهان کي ڇا گهرجي يار؟ تون هوڏانهن کڻس، مان هيڏانهن ٿو کڻانس. پاڪستان ته آزاد ٿي ويو نه. ٻڌ سگريٽ پيا ڀلا هڪڙو. ها سگريٽ پيا ڪهڙو کپي؟ مٿي پيو آ. پهرين پئسا ڏيو. مون کي لڳي ٿو توهان سڃا آهيو يار. هي سري گهڻي جي آ؟ هي منهنجي استعمال جي آ بابا. ٻڌ هي ڇا آهي؟ هي. کولون؟ هن کي ڇا کپي؟ ڇا نسوار کپي؟ نسوار ته هاڻي ڏس هن پئسا ڏنا نه. هي اڌو آيو آ سودو وٺندو هن وٽ پئسا آهن. توهان بڙا سڃا ڪاري. اهو ٿي ويو ڪڏهوڪو ايڪسپائر آ. پاڪستان آزاد آ يار هي آزاد ناهن بابا هي ڪاڏئون هاڻي تون آيا هو ڇا؟ اهو. يار ڪا شيء اسان کي کڻڻ ڏي. ٻڌ هي ڀلا ڇا جي لاء آ؟ نسوار ڏني مانء. ها؟ گولڊ ليف آ. رڳو نشي پتي وارا سامان اٿس. ها. سگريٽ نسوار. بابا هيڏي مان سگريٽ ڏيان يار هي رکو خدا کي دبئي گهڻا هجن بابا؟ مان کي سعودي عرب ڏي. ٻڌ. سعودي عرب سعودي عرب ڇا بابا؟ الائي هن جو دبئي ڇا هيو جيڪو دبئي دبئي يار سگريٽ آ سعودي عرب سگريٽ ناهن آيا اڃا. مان کي پاء چرس ڏي. يار مان چرس وارو نه آهيان. پاء چرس. ٻڌي اهو. ٽرڙ وٽ آيو. يار هيڏي رک. يار پئسا ڏيون ٿا پنهنجا اسان کي شيء گهٽ ۾ گهٽ ڏسڻ ته ڏي ڏسي شيء وٺنداسين ائين وٺنداسين متان ايڪسپائر هجي. هن ۾ ڪيترو پاڻي رکبو دلي ۾. بابا هي وٺ هي الائي ڪاڏئون لٿا آهن. ادا هي ڏسي سڻڀي پئي آ ٿي. هي دلي ۾ پاڻي گهڻو ايندو. چالو ماچس ته ڏي نه. ڏسان هيڏي. هي وٺ يار هي الائي ڪاڏئون. مٺي ته ڪونهي يار هي. ها يار هاڻي آخر ۾ مٺو ٿيندو ويندو آ. ها. مٺو آ با مٺو آ هي خبر اٿئي گهڻي جو آ 50 روپيه جو آ. خير آ سائين اسان ساو ڏيندا آهيون خير آ پريشان نه ٿي. ٻڌو هو هن جو پير ڇو مٿي رکي ٿي اهو هاڻي. لڳي ٿي پر هنن کي ڏاڙهو به ڏيڻو ها ڇا کپي. هن جو پير ڇو ساڙي مٿي رکيو ٿي. ڳاڙهي مرچ آهي؟ ها ڳاڙهي مرچ ڳاڙهي مرچ يار اها ختم ٿي وئي آ. ٻڌو هي ڇا پيو آ. ڇا آهي يار هي توهان جي ڪم جو ناهي توهان جاهل ماڻهو توهان الائي ڪاڏو آيا آهيو. اهو کڻڻ وارو پيو آ. پين کي سنهو ڪرڻ لاءِ. ها، پين ڪم جو آهي نه. هي پينسل هوندي آهي، ٻار پڙهندا آهن، اسڪول ويندا آهن، هن جي لاءِ آهي. توهان کي ڇا کپي يار؟ آهي ڇا دڪان ۾؟ ٻڌ، اهي ٻه ٽي چوپڙا توري ڏيان. چوپڙا توري ڏيان؟ چوپڙا توربا نه آهن بابا، هي توري ڏيان. 5 رپئي جي هڪڙي پني آهي، جي وٺو ٿا. ها. 5 رپيا، 5. هي ٻاهر چوڪڙي رکي ٿي، هن ۾ رک نه. 5 رپيا. ماڻهو آهن نه. پاڪستان جي آزادي ۾ ڦوڪوان. موبائل ڪاڏي وئي؟ پاڪستان گهرائي وٺان. باقي هي هي ڇا پيو آهي هيڏي؟ او بابا، موبائل آ. هي ڇا؟ او. هلو. هي بال ڦاٽل رکيو اٿو. ها. پوليس اسٽيشن. اڙي بابا. ها بابا، هتي ٻه ٽي ٺڳ آيا آهن، اچو ٿا. هلو. No, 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 no.